أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. حمد پسن هر شوی الله رب ورب عالمه. صلاة و سلام خدا لسر پیغمبر مبن سید و سرور و ریزان و سروک می محمد بی علیه الصلاة والسلام و لسر مالوات و هیشا و حواله و گرنوی گدریا خود تعالی دا جهات و خبات و برخودان کرنا و لسر چقای گل پی ریچ و شوپاوان ممشن حتی روشا داویه حتی روشا قیامته. شش هیبا ذوالقعده جسال 1442 پشتی هجرتا پیغمبر علیه الصلاة والسلام گو 16 هیبا پوشبره هیبا حزیران جسالا 2021 روژا چهارشنبه گنده خلیلا پشتی المجا عصر گلی تماشوانا گلی خوشکبرانی 2021 روژا چهارشنبه گنده خلیلا پشتی المجا عصر گلی تماشوانا گلی خوشکبرانی جا امی وشانه ها زندی دکن. السلام علیکم و رحمت الله و برکاته. گلی تماشوانا دیسش حدیث پیغمبر علیه الصلاة والسلام چل حدیث زمان کردی ام گهانا حدیثات 14. پیغمبر علیه الصلاة والسلام ده حدیث که خدا گو ابن مسعود کره مسعود جمرا روایت دکه عبدالله کره مسعود خدا جه راضی به دبی رسول خدا حالو گوتیا لا يحل دم امرئ مسلم الا بإحدى الثلاث. خوینا شخص کی مسلمان نه حلال گوت برجنی نه حلال گوت شخص کی مسلمان بکجه الا بیکیج سیتشتا، یعنی شخص الا بیکیج سیتشتا، یعنی شخص کی مسلمان کشتناوی کنگی حلال دبیم کنگی یکی مسلمان تی کشتنی حق دکه بیکیج به هر سیتشتا. یک جه اوه زوجاندیه گو زنا کربه جانه که حیات خود زواج دیت بی ولو نهای نی زوجاندیشی بی پشتی وی زواجه را چه زران بی چه پیرک بی چو بی زنا کربه اوه وره کشتن اوه گو چار شاهد وات سر زنای ده ببینین یعنی او بخوری اقرار بکی بی من زنا کریم. او یک دوا یکی بکشه دوی گو اوجی وره کشتن یعنی قاتل واتا گو یک هر بیسوجو سبب بقصدن هر یکی بکشه خود یویجی بغوازن قرار بدن همو به هبر اتفاقا و چه ببه هنگی قاضی شرعی قاضی اسلامی حاکم اسلامی و امر بکشتنا بکن. اب دو یا سیا او مسلمان گوش دین درکبه ترکا دین خواه بکه و جماعتا مسلمانا قطب بی جماعتا مسلمانا قطب بی یعنی چرچبه اسلامی درکبه کافر بو یعنی دین درکت اما دعوت توبه لیکن لکه توبه کر کلمه شهادت دیسا آنی مسلمان بو شخوا مسلمان بو مسلمان نبی وری کشت شخص کی گوبو مسلمان و شوندا نمات کاره وی بکشه الا بیکیش به هر سیتشتا زوجاندی به هر زنای بکه نه لازم نها زوجی شی بی مثلا جاره که زوجیا لنها پیرکا خو بردایم جن زوجیا لنها هاتیه بردان یعنی جی جناوی مریا میر مریا ور حاصل جاره که ده حیاتا خود زواج دیتی بی و چو بیدی زنای بکی اوی وره کشتن و یکی بکشه قصاصیتا او جی وره کشتن و اوی گو مسلمان گوش دین در کبی ترکا دینی خو بکی و جماعتا مسلمان قطب بی او جی اوی وره کشتن. لیبره گلی تماشوانا اب جزای کشتنی دبان هر سه دبره دبان جزایا به دست شخصا نای کرم یعنی نها مسلمانی کی گوزنای بکی تیوی بکشه نه یکی بکشه تیجوی بکشه نه تنگانی بکشه
مسلمانێکی دین دەربکە بە تێوی بکوژێ ناتنکاریوی بکوژێ ئەمان جەزایە دەبێ گۆ بە دەستێ دەولەتە ئیسلامی حاکمی ئیسلامی وەرنەکردن واتێ گۆ نەب دەستێ دەولەتە ئیسلامی بێ نەو دەستێ حاکمی ئیسلامی بێ شخص بیامێش خۆرە بکەن وێ بێتر فتنە چێ ببێ دەبێ گۆ بە دەستێ دەولەتە ئیسلامی بێ واتێ گۆ بە دەستێ دەولەتی هاتەکردن کەسنگانی اعتراضی بکەن وەکە نەها ji xeynî dewleta İslamî normal yani her devletê niha guhene mesela trafîk gotiye divê cadê de bila sürata arabata ji notî derbas nebî got til wê cadê bê û te mêzanî yekî li ser sedî sed û pêncî derbas kir tu karê wî ceza bikî na sed însan jî leb kom bibin bêamî wî ceza bikin nikarî lê polîsekî tenê karî wî ceza bikî me ne gava polîs wî ceza bike nikarî dengê xwe bikî lê ez û tu bêamê wî ceza bikin ez û tu bêamê wê te çima radar te notî derbas kirî ez û tu em bêamê ceza bidinê da em ê şerkin pevçûn û fitnê wê çêbî ji me re qebûl nakî ew de ne cê parkê araba xwe li wê dê park kir ez û tu nikarin ceza bidinê da em bidinê da em ê şer û pevçûn kirkin lê got dewlet werê polîs wer bê me te çima li wê dê park kiriye karê ceza lê bibirê meze tişine hene got bi destê dewletê bê nikarî etirazê bikî êdî ev cezayê kuştinê dibe her sê devera da kî wê bike dewleta İslamê wetê got hebe qanûn û şerîata İslamê Qur'ana pîroz Qur'an û sünnet wetê got hakim bê anayasa dewletê qanûn û nîzama dewletê wetê got Qur'an bê hingî ev ceza yê lê we nebirîn hingî nikarî etirazê bike lê wetê got ne mesele bê dewleta İslamê nebe em nikarin çê bikin ê halê hazir jî ti dewletê İslamê nînin ji xwe dewletê got hene niha zina serbest e kî zinayê bike serbest yani heta zewacî yasaqa zewacî ha zewacî yasaqa zina serbest e çawa zewacî yasaqa kurekî dibin 18 salî re hela qîzeke dibin 18 salî re 15 16 bê 17 jî bê bi riza xwe bixwaze bizewce bavê wê bizewcenê li gorî qanûnê dewletê ceza ye sûca yê werin wî bavî bikine hepsê da yê wî jin û mêrî jeb qut bikin mêr şêne hepsê û keçikê hêne bi tenê yê bi hêta biçûkî lê got ew keçik dibin 18 salî re û ser 18 salî re jî herê sevgiliyê wê hebe bi sevgiliyê xwe re zinayê bike serbest e mesela 15 salî 16 salî 17 salî yani balig bûye ketiye ergenlikê da xame bûye kamil bûye ew keçik dixwaze bizewce êdî bîra mêra dibe temê wê li zewacê heye temê wê li mêr heye bîra zewacê dibe em wê qîzê bizewcênin sûca dibin 18 salî re mesela Rabê alemê zewac serbest kiriye helal kiriye divê gava xwest bila bizewcê heta teşwîq dike bê wa bizewcênin ezebê xwe bizewcênin qîzê xwe kurê xwe bizewcênin İslam dibe bizewcênin qanûnê dewletê dunyayê dibêna wela zewacî yasaqa beriya 18 heta 18 nebêt bê yasaqa lê ew qîz û ew kur bin 18 salî re jî û ser 18 salî re jî bê zewac bi zinayê bi sevgilîtiyê yani karin zinayê bikin qîzata 17 salî qîzeke 16 salî qîzeke 17 salî bi sevgiliyê xwe re zinayê bike tu werê malê govayê qîza te sevgiliyê xwe aniye malê û pêre zina kiriye tu bi qîza xwe de bixeyîdê tu şeqamekê keça xwe bidê tê ceza bixwe li gorî qanûnê dewletê tê ceza bixwe sûce ji te re wilo qewmî jî ha çend sal berê li va bajarekî banî dane xeberlera jî di sayfa min Facebookê de jî min par vekiriye zinamek diçe malê li va bajarê banî nabê bajêr nabêjim govayê qîza wî sevgiliyê xwe aniye malê û wan rût dibînê şeqamekê li keça xwe didê keç diçe qereqolê gilhê bavê xwe dike qereqol ceza didî da mahkeme ceza dê wî bavî pere ceza didiyê da ya mezina keç zinayê dike
باب نکاره پیدا بغیده او قیس بن 18 سالی را سبگیری خو هر روز سبگیری کی رزنای بکه سربستا تنگاره دنگی خوله بکه کوریتا زنای بکه هر روز کچکی ربه تنگاره دنگی خوله بکه لی او کچاتا دبن 18 را بزوجه توی بزوجه نشتر سوجا اکا قانون الله تعالی و قانون بشری میزنه تشتاقو خودی حلال کریا قانون بشری سربست کن و تشتاقو خودی سربست کریا تشتاقو خودی او زواجاقو خودی سربست کریا قانون بشری یا ساخت کن و او زنایاقو خودی یا ساخت کریا قانون بشری سربست کن سبگلیتی عشق سربست لزواج یا ساخت زنامک بدي جنارا نکاح دینی بکه دولت قبول ناکه لگو 100 سبگلیارا را برونه سربستا و که با صناعچی با شرقیجی با فوتبولجی با سینماجی با ایش آدمی با زنگینا بس 10 کچکاره به 20 کچکاره سبگلیتیت کن سربستا فهمو چما یکی زوجاندی زنای بکی وری کشتن و گونه زوجی به 100 دار لیکن 100 دار لورا دی اسلام دا محافظه 5 تشتا فرضه اسلام دی بيجي 5 تشتا محافظه بكن 5 تشت محافظه و فرضه او چیا شوارد به ضرورات 5 تشته گو مجبور نوانا پاراستن جان مال نسل و ناموس دین و باوری و عقل مثلا اسلام دبیجه وان 5 تشتا مجبور و محافظه بکن تشته گو ضرر بده و 5 تشتا هموجی حرام و قدغه و یاساقن جان یعنی بدن رح اگو ضرر بده بدن خو بده رح خو بده جان یا بده جانه نکا و بکشه اسلام قبول ناکه یکی بکشه جبر گو کشتن چه نبه او جیوری کشتن قانون دولت بگو یکی بکشه ممکنه حبسه دا یا تو 40 سالی جوید که حبسه دا گابا درد که بدیست چه کشتنت که لیکا بلا زان بیا وری کشتن نمادی چه کشتنت که لو ماند بگو یکی بکشه او جیوری کشتن قصاصیت فرضه رب عالمه دبي چه دبي كتب عليكم القصاص دبي يا ايها الذين امنوا سوره بقره ايه 178 هاي واني کو ایمان باوری آنینا كتب عليكم القصاص قصاصيات لسر وفرض بويا في القتلات كشتني دواتي قو يكي بكجي او جي ولي كشتن داية كدني دا ربي عالمي سورة بقرة آية 179 بردوام آيته ولكم في القصاص حياة يا أولي الألباب هاي خدي عقل نو جوانة مسألة قصاص دا حياة وجيان هيا يعني دوي قانون قصاصية دوتي قو يكي بكجي او جي ولي كشتن هذا ورد حياة هيا چاوا حياة وجيان هيا وقتا قو يك زانب اوي ولي كشتن ناچه كشتني ناكي ابا حياتا ويجي خلاص بو يا خوشي خلاص كر لزانه قو ناي كشتن جبر گزانه نای کشتن دو چه قیمه خوب حبسه تینی و بازی هنم فلان کسو بکشم حیلاتی کمی حبسه دید ببلاس کمی حبسه دا مثلا جه حبسه ناطرسی جه حبسه ناطرسی ناقو جبوی گو کشتن جنایت قتل چه نبن انسانش خوره راحت بن درمانه وی چیه چاره سری چیه گابا یکی بکشه او جواری کشتن گابا نولو به آباتت میزنی ده همو دولت آده حبس آتجینا جی قاتلا اوی بکشه کبه حبسه ده اوی بکشه یکی کبه تربه ده بنا آخه ده یکی چه کبه حبسه ده یک وی ده ها بیستا بکشه ده حوشا عدلیه ده
شبر ويقا بوليسي با هارم دبيزن ده حوشا عدلية ده يك دراجي سلاحا خو دها 15 الويدي تابشي عردي يو كانت بعدالة صراي ده حوشا عدلية ده كشتن تنكرم چما او محكمة جبوكو نلقوري اسلامي حكم دكي نل چار سريا لو ماني كشتني نكاري صافي بكي قيمة خو بحبسي تاني دها تابشي عردي وادشين بني آخي و اوجي ويتكنا حبسي دا 10 سالة 20 سالة 3 سالة دني دا در كبدي ست دچه كشتني كي ايدي ده حبسا دري ناميني حبس تجد بإيدي دولت هاو كاري واخد يبكي ده حبسا ده ريناميني جارك ديوا بردي حبسا فالاكي درابات 2 سالة 3 سالة ده ديس او حبس تجيد بن جقاتله يا واي دولت اب جزائي قوت دي نچار سريا كاوغا قو قرآني قوتي كتاب الله تعالى بك حاكم بلا انا ياسا قرآن كريم والسنة بي سنة پیغمبر بي عليه الصلاة والسلام نا قانوني لا يخلق ديمقراطي وكومونيزمي نا قانوني بشري بن قرآن بك حاكم بيجي بي ايغو يكي بكوشي او جي وري كشتن كابي ماوي چه كشتن كي آنا دا كد يكي بي حمدي خو چو كشتن كد هذا بجم چو كشت قيمة خواني وموي كشت دا جانلي اينا دا تلفزيونا والدنيا عالم ويديت كسي دي نماد ويري هاري كشتن بكي حمو ويننگي خو باسكي خو بكشين أبايدي لو ما خود تعالى دبي بفي جزائي حياة شي دبي قالك إنسان يدي شكوشتني خلاص دبن يعني صد إنسان بهفرا آلي كاريه بكن قو بيامي يكي بكوشن أو صد إنسان دبي قوري كشتن لقوري إسلامي ولي أهلي باجاري صحيح آلي هبدو بكن دو كشتنا يك كسي دا جبو يك كسي أمي وي أهلي وي باجاري صحيح بكشن أول قاسي إسلام السلبي سكني و ما قو بيشتشت محافظة وفرزة جان دبي قو زراري نبيني مال دبي قو زراري نبيني نسل و ناموس دبي قو زراري نبيني لو ماني الزنا حرامة جزاي الزنا يكشتنا وقتی قو زنا سربست بي ايدي كي كوري كيا كي بابي كيا كي چلوه كي چاواي وكا حيوانا ناب هبدودنا ايدي لو ماني زنا يا ساقه جزاي زنا جي گرانا و دين تشتي قو زراري بدي دين او جي حرام وقدخيا و عاقل تشتي قو زراري بدي عاقل او جي حرام تشتي قو زراري دين عاقل چنا وكا içkiye اسراري ايرويني بونزايي والحاصل وقت تشتي بيس مالي قال لي تماشاوانا عمل بدري فيسبوك اخو داوي بكن وعمل تيك توك يجي هنا كدي بردوام بكن كال برسي وهبن عمل برسامزين قال لي تماشاوانا من خير خوشيد السلام عليكم ورحمة الله وبركاته هبالك دبيجي از چوپال بدم هم ما گناه انا نخير چما گناه ولا باشا درسخ کی حلالیه بدستخي ودبي سببه گو در دوره تپاقشت کی قنجا باشا هبالي امید دبي نهال چمه باطمان از معصيه دد مهف دگرم نيچير دكم باشا نيچير حلالم البرسيوت مزين قال لي تماشى بانا
دوی مالای معاشدار ما زکات چیان نخیر ای معاشدار زکات ناچی کی ببلا بی نه مالاتنی ام معمولی گو معاش دستین معاشی واهی 4-5 میلیون پر دستین زکات ناچی نه مالاتنی یعنی تماشاوانم کرم کنیم گواری قمره بشینی بلا کرم کی وری جنو میر بابر شروع پچون که بکن ما چاو وایا یا گناه وگا زانی دبی گزلام جی دمالی دا ج پیرکا خورا زاروکی خورا اخلاقی وی نرم بی خوش بی و پیرک جی لبوارا زلامی خوا اخلاقی وی خوش بی و دبی گز پیرک اطاعتا میری خوب کی یعنی پیرک لهمبر میری خورانه بی مسلمانه کی گو خاچ تخستوی خدا اشارتا خاچه خوب بکی بل اجدین درد کبی خاچ ها اوی خاچا فلا وی سمبولی خوب بکی زانبی اف چیه یعنی معناوی چیه سمبولا مفلا هیا سمبولا گود به عیسی هاتیا چارمخی هاتیا کشتن و دالقاندن وی سمبولی وقتی گو باور بکی گولو یا دوی کافر لورا الله تعالی ببینه کشتنا و سمبولا کافره हमारे मेरे दिन सच्चा मान है لا تماشانا عمل بدي وشانا خلاص ندي بداوي كن تلفون زاف سنجريا عمل بقرن من خير وخشيدة السلام عليكم ورحمة الله وبركاته كام في حوالي قبول بكن كرم كام قالي تماشانا بخير اخوا جاري فيديو من سريع حياة بني تماشا بكن وبعد بين بقن بكن ويورمكي شيروفيكي لسر بن ويسينيش بوغو اف فيديو ما تيكم نكشفتي دا براستي فيديو ما وارو جا ناكم نكشفتي دا بلا خيرا وبي هر فيديو ما جو وديت خيرا خو سريع حياة بني لي تماشا بكن و بعد بينن
وبخير أخوا تشتكيشي بنفيسينن بنوي تشتكيشي بنفيسينن دقنا فيديو متى نكشفت ده وان حواله گوش مال دیاری شاندنم دی مالا وا خودش ولا زیبه بله گلی تماشا بنا واروجا فيديو مزاح دمين الدربا يعني ناكم نكشفت ده ام هبيدان قو ان شاء الله ياقو هما بيحسا وديت ام تخوازن قوين باربا بكن سريع حياة بني تماشا بكن وتبني ده تشكي من وسين بله گلی تماشا بنا امل بدري وشانا خوازن دي بداوي بكن من خير خوشي ده مالا وتل دابا خدا خير وقبول كي السلام عليكم ورحمة الله وبركاته